مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ توبه جو زمانو ٿي ويو آ پر ماڻهو به ڇا ڪن؟ اڳي جو دور هوندو هو سون جون ڳنڍيون ڀلي آڳر تي پيون هجن. مجال آ جو کڻي ڪير ان ڳنڍين ۾ هٿ وجهي. توبه توبه ۽ اڄوڪي دور ۾ ڪاٺي، لڪڙي، ڀتر، ٺڪر تي به چوري ٿي ٿئي. سلام آ توهان کي، توهان مايون هن کي ڪيئن منهن ڏينديون. خبر ناهي ته ويچاري جي الائي ڪيتري حياتي، ڇو هروڀرو ويچاري جو دل رنجايون. تون صحيح آهين ڀائي ڪري حالت ٿي سائين. هن جون ڳالهيون اسان کان برداشت نه ٿيون ٿين. اي ڇورا حق تي تنهنجو نالو پاڏو رکيو اٿن. ڪک پن ته کائڻ کان ڇڏي ڪونه ٿو. هاڻي ڇورن جا وري ڪپڙا کائڻ به شروع ڪري ڏنا اٿئي. مون گونگي جي قميص ڪانه کاڌي آ، هن پاڻ ڦاڙي آ. يار وڏي ڳالهه ٿي وئي. مون کي هاڻي ٻڌايو ته مجوريء جو سائين ڪهڙو انڌ لٿو آ ۽ خرار نه جاصل پٽن تي کنڊريا پيا اٿس جو آفيسر کي وتي ٿو رلائيندو ۽ پنائيندو زمين گهمائيندو اڃا تائين مون ڪونه موٽيو آ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.